انا نوس كانت نخدم في فيديو النظام خاطر لا تنحوس يعني الا قاس تواليم الا قاس تواليم ستيزت كل ويكان يصح كل ويكان فيقر نسكيل كل ويكان يكزمرنا تجوج جيم ماشي ديون وحدس ماشي دا حمزه بركان كان وحدس وليت يتمثل وليت يعني اشو يقدرون امشي تنحوت تمثال امشي ضاتيان وقبل هاد نسميريون كروات السياكية اسنوثيون كروات السياك دونك وقبل كان باش ادى لي ماركودي دونك ازول في اللون اي مثلا اي قبيليا مثلا الدولة ثم سباطريت سوا فضحد سوا طاس كمزانن ماشي كي دينا جو ني ريان دي يا تبون ولا جا شو الدنيا ترى ندملا ميس نتبون مي كفا ورقازا كي العالي يدي هضران في الجوفرنمون الجيريان هذا عندنا عدي ميس نتبون اتواليم ذا شو ديقا اتواليم ميس نتبون يقران دي شرشر ديون يغرا دي شرشر ذا عسكريو تواليم ذا شو دينا مي وقفل انا عديت Ce discours insensé de certains généraux algériens appelant pratiquement une guerre contre le Maroc, c'est que l'État algérien aujourd'hui n'est peut-être pas un État voyou, comme vous l'avez dit, mais en tous les cas, c'est un État dangereux. Un État dangereux pour la région, un État dangereux pour son peuple, un État dangereux pour le Maghreb. Ces discours insensés de certains généraux algériens appelant pratiquement une guerre contre le Maroc, c'est que l'État algérien aujourd'hui n'est peut-être pas un État voyou, comme vous l'avez dit, mais en tous les cas, c'est un État dangereux. Un État dangereux pour la guerre contre le Maroc, c'est que l'État algérien n'est peut-être pas un État voyou, comme vous l'avez dit, mais en tous les cas, c'est un État dangereux. Un État dangereux pour la région, un État dangereux pour son peuple, un État dangereux pour le Maghreb, un État dangereux pour la sécurité sahélo-saharienne, parce que cet État joue avec le feu. Il a probablement joué avec le feu ou une partie de cet État dans cette affaire d'Inamenas. Il joue avec le feu dans l'affaire du Sahara marocain en entretenant ce Polisario qui d'ailleurs subit lui-même une dérive qui rappelle celle des FARC colombiens. C'est qu'on parle de mouvements qui sont soi-disant des mouvements politiques, qui deviennent des mouvements mafieux, qui sont au contact de narcotrafiquants ou de je ne sais quoi, et qui finissent dans le terrorisme. Il y a aujourd'hui un vrai problème pour la sécurité régionale. Ce problème s'appelle le régime algérien, et je crois que ça, c'est un problème fondamental. Ces discours insensés de certains généraux algériens appelant pratiquement une guerre contre le Maroc, c'est que l'État algérien aujourd'hui n'est peut-être pas un État voyou, comme vous l'avez dit, mais en tous les cas, c'est un État dangereux. Un État dangereux pour la région, un État dangereux pour son peuple, un État dangereux pour le Maghreb, un État dangereux. L'État algérien aujourd'hui n'est peut-être pas un État voyou, comme vous l'avez dit, mais en tous les cas, c'est un État dangereux. Un État dangereux pour la région, un État dangereux pour son peuple, un État dangereux pour le Maghreb, un État dangereux pour la sécurité. L'État algérien aujourd'hui n'est peut-être pas un État voyou, comme vous l'avez dit, mais en tous les cas, c'est un État dangereux. Un État dangereux pour la région, un État dangereux pour son peuple, un État dangereux pour le Maghreb, un État dangereux pour la sécurité sahélo-saharienne, parce que cet État joue avec le feu. Il a probablement joué avec le feu ou une partie de cet État dans cette affaire d'Inamenas. Il joue avec le feu dans l'affaire du Sahara marocain en entretenant ce Polisario qui d'ailleurs subit lui-même une dérive qui rappelle celle des FARC colombiens. C'est qu'on parle de mouvements qui sont soi-disant des mouvements politiques, qui deviennent des mouvements mafieux,
qui sont au contact de narcotrafiquants ou de je ne sais quoi et qui finissent dans le terrorisme. Il y a aujourd'hui un vrai problème pour la sécurité régionale. Ce problème s'appelle le régime algérien. Et je crois que ça, c'est un problème fondamental. Un plan pratiquement une guerre contre le Maroc, c'est que l'État algérien aujourd'hui n'est peut-être pas un État voyou, comme vous l'avez dit, mais en tous les cas, c'est un État dangereux. Un État dangereux pour la région, un État dangereux pour son peuple, un État dangereux pour le Maghreb, un État dangereux pour la sécurité sahélo-saharienne, parce que cet État joue avec le feu. Il a probablement joué avec le feu ou une partie de cet État dans cette affaire d'Inaménas. Il joue avec le feu dans l'affaire du Sahara marocain en entretenant ce Polisario qui d'ailleurs subit lui-même une dérive qui rappelle celle des FARC colombiens. C'est qu'on parle de mouvements qui sont soi-disant des mouvements politiques, qui deviennent des mouvements mafieux, qui sont au contact de narcotrafiquants ou de je ne sais quoi, et qui finissent dans le terrorisme. Il y a aujourd'hui un vrai problème pour la sécurité régionale. Ce problème s'appelle le régime algérien. Et je crois que ça, c'est un problème fondamental. هاد نوغالا يوث الحاجة نظن مثلا يوث الحاجة نظن قرح مليح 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 دخلت الزارة ما كاين غاثا مطوطيس إن غاثا مطوطيس ويساعد على الحبس اسك الزرم بلي خالد الزار إن غاثا مطوطيس والزري مالا هاد نوغالا شنقريحة لافير دي ديسبارو اسميت لي ديال الخضارية صحاب الخضارية غتشهدناها اشحال اللي ديسباري تنغيض قشيشي الخضارية تنغيض يوني الخضارية ني قالت تعدي على الحبس ابري لو كيد يسلكين يسلكي كيد وكي تنغيض هكا بالقايد خاطر يراك ريق جارنيس يراك سداواز ذا شو كشتينا غاش نقريحة tu étais un instituteur tu n'as pas un niveau même pas كطريا ما يموت سعيد راش نقريحة tu étais un instituteur وذا كي تساوي 5 ايام راه روميان ما تشفى مزيك الا 5 ايام يبوي 5 ايام يروح يصغر البريمير يغالي كوجا يبوي سيت جينيرال aucun niveau d'instruction شقرا كاش نقريحة اويد ديبلوم ينيك اويد ديبلوم هكا حاجة ونسكي مع الدبلوم فيها اويد اش نقريحة اويد كي غان ديبلوم كيك هذا هو مقارن ديبلوم هذا هو مقارن ديبلوم هكذا نويا هذا هو مقارن ديبلوم وهذا داك حمزة شحال الدبلوم يساع هكذا نويا هذا هو مقارن ديبلوم اش نقريحة او السعيد راني ديبلوم
tu n'as aucun diplôme اش نقريحة تسعود دبلوم القتيلة تنقض تنقض طاسي تنغير شو رانا عندي المس نتبون ذا شو ديقال اسيني غير مس نتبون الزول فلاك إلا كنت تعطي الغراطاس propriétaire d'une maison خاطر savent مولاش que l'État a mis en place des aides financières moi شو قبلنا راه pour remplacer يوتيوب قبلنا اسبيرون كان القايد وما ديرش روحك في لي كونديداتور تاع لا بريزيدون خليهم ياكلوا بعضهم بعض ما خداش رايي الله يرحمه ما خداش رايي انا قلتها لا دانيير فوا هذاك خويا وبن عمي وكذبوا عليكم كي قالوا لكم يا ولدي اختاه ماتت ماشي اختاه اللي ماتت سي مرت خاله اللي هي بنت عم با وعندنا نسبه بيناتنا تاني خالي اختي هيا دروك خالي خرجنا دروك ساي باسكو راح نجم نهضر دروك فو مافي ليبيري يا شنقريحه ليميراتي بارنتيريم يا اللي تبعت القايد رحت شدك الامارات تو جيست ابري لو ديسي تاع القايد شدك بور لي راسيوري حتى ولاو يحكموا فينا ولاو يهدوا فينا وتهدر عندنا جيش قوي يا عندك اختك بلا ما نجبد لك على شرفك الاخر كي انت كي مجاهد شوف غادي نجبد لك واحد الصوالح غادي تهبل كي نقول لك تهبل واني قص لك ديجا معنا قلت لك يا ولدي كاين زوج من الناس رجال الله يرحمهم ماتوا على كل حال ما نجموش نلتقوهم دروك هما اللي سلكوك من تريبينال ميليتير يا طحان يا كلب يا لاصاصه يا الكريمينال يا اللي درت رايك في الخضر يا وان بو بارتو قتلت ناس دي ميليي دو مور سي توا لي ديسباريو سي توا انت هو دروك انا غادي نقولها يعني فوالا وكذا خاطر إلا قرضها طلع نعمولاش جو افوار ان افيرتيسمون يوتيوب خاطر إلا قرضت كان يوتيوب باقي فوالا اتواليم وكيد ميس نتبون انتي تجيوث الحاجة اسكو ذميس نتبوني كلا قاذا وين على الحبس إما تفنسي قنطار لا دروغ نغاض فرحات جامي تفنت ولا سيكيرون مالبورو ولا سيكيرون مالبورو جامي تفنت إي قنطار لا دروغ وسخدمنا لا موندا داري شوف انت تدي الحبس فرحات جامي كيف ولا سيكيرون مالبورو وي يوتيوب يوار يما يوتيوب يوار مليح يوتيوب يوتيوب إلا قرك أتحركض كذا وين كاو وي تصحى المام لا سيتي طروطار غام كي تعدى لابي بني مي معليش هاد السيارة غام كي تكسر فوالا ثورا عقلا غد نقراد غير أطاس قبايليين ديال العباد أطاس قبايليين داروا الحرام أطاس قبايليين وغينا ذاكوين أطاس قبايليين وزرا بلا تدوري قراينس أثن توالي غذاكي تالين دار غورين كينيا خدمن افيك يلسن استخدامت الموش الكترونيك تكناسن فوالا جوستومون جو في اتونسيون مليح ودروا دوت شطو حكى لك كي رابيد باش جوستومون لا شين ني سول لا فيريتي كي كونت كاين كاين في لو ديرني افيرتيسمون اتوهالض اتخدمض لي فيديو اكسينيالي لا شيني اكسينيالي عقلي كسر داك اني لاقن هكارد اكوا لي فيديو ني تبويض لو بلو فيت بوسيبل سوا تو لي سيبريم انا كاين كسر لا شيني عقلي جاك وفايك في الوقت مي انا قاس اتكسر كل فيديو تخدم في اليوم
نغدر شني تشوفيا فوالا تربح ضي دريمان وراح ربح كوارور الزيطوط كوارور ناعمة صالحين وربح راه يصوردين تيا يفقط صومتني غانا ناعمة صالحين اي تي بيجي بار اون كاميرا كاشي تسانا ساكين تفنتيد ثورة تعطينا تسوينا الحبس السقار ذي السكرانان دولة غي السكرانان إلا قد تصديل سنام ولاش تصفاضيل سنام ولاش أكيد استخارة أنت خاطر مازال كان ديبيتي ياكي كان دين باباس سوف نسيت بغات تستغل بين ديبيتي مي اللي كيدير نسيت ثورة تحصل ايوي لي فراماسون وي هشام عبود يهضر فنشتاكي ولاث جوستومون ولاث يهضر في نعيمة صالحين ثاني بارطاجي ثيد خمناس الكاميرا كاشيه بوينتي داخل الشكارت ثورة مازال إلا نعيمة صالحية كي ما إلا الدولة ياكي ضاع لا كي هنا ولا ذا هشام عبود ما الصح الدولة إلا قد تستوى الحبس إلا قد تستوى تسناك السريانس تشوف على السكرانس السكران نفوحان فوالا ثاني ثنون احد حلو في اللون كل يوم جيسبر نبويا وليد هذه الحاجه دو بلوس نكينويين غال حاشا لي جينيرو ياكي باسكو باش تسيلي الجينيرال والله عرض الصح باش تسيلي الجينيرال باش تسيلي السيرجون ذي ماريكان غادي فرنسا ان بو بارتو باش تسيلي السيرجون ما بار بروموسيون إلا قد ساعد واحد 15 سنة 15 سنة الكيرا وكيما لا بروموسيون ماذا لو تسالي ضد الكرا ما تكوماسي دي كابورال باش تصاوب جينيرال لو سول بيي او مون ديك الساعة لي جينيرو يانا سواطاس جينيرال توفيق جينيرال نزار جينيرال محبوب جينيرال جبار جينيرال شنقريعة جينيرال بلقايد جينيرال عيا جينيرال ولا بوم ديال كولونيل لا عمري تيري ذا كارطوش جامي تيري ولا تا كارطوش جينيرال الكولونيل يقاتون انا دينار بنون انا دينار بنون ماشي يسون هاد الحوث ماشي يسون ما تكون وين اي لغمان ما تكون وين ريك الخنف لنا ثان ثنوان احد حلو في اللون اثوفاس